سنڌ سرڪار ڪراچي ۾ عورتن جي سفري سهولت لاء پنڪ بس سروس جا وڌيڪ ٻه روٽ شروع ڪري ڇڏيا. Pakistan Peoples Party ladies wing جي مرڪزي صدر فريال ٽالپر پاران پنڪ بس سروس جي ٻن روٽس جو افتتاح. فريال ٽالپر جي خواهش کانپوء ٻن مهينن لاء عورتون مفت ۾ سفر ڪري سگهنديون. پنڪ بس سروس جي عورت ڊرائيورز کي لائسنس به ڏنا ويا. تقريب کي خطاب ڪندي فريال ٽالپر چيو ته pink bus service Peoples Party جو ويزن آهي. هن منصوبي سان ڪيترن ئي عورتن کي روزگار به ملندو. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ خطاب ڪندي چيو ته عورتن کي سفري سهولتون فراهم ڪرڻ سنڌ حڪومت کي اعزاز حاصل آهي، پنڪ بس جو منصوبو شروع ڪيو ويو، سنڌ کان سواء ٻئي ڪنهن به صوبي ۾ عورتن لاء مخصوص بسون نه هلايون ويون آهن، پنڪ بس ۾ ڪو به مرد سوار نٿو ٿي سگهي، صرف عورتون ئي سفر ڪري سگهنديون. سيڪيورٽي فورسز جو ڊي I Khan ۽ Uttar Waziristan ۾ operation, 11 دهشتگرد مارجي ويا. I S P R موجب ڊي I Khan ۾ operation دهشتگردن جي موجودگي جي اطلاع تي ڪيو ويو، علائقي واسين سيڪيورٽي فورسز جي واکاڻ ڪئي. ڪراچي ۾ ڪهڙا ڪهڙا غيرقانوني ڪم ٿين پيا، اسان کي سڀ خبر آهي. سپريم ڪورٽ جي چيف جسٽس جا ڪراچي رجسٽري ۾ چوڌري خليل الزمان روڊ جي ڪمرشلائيزيشن خلاف درخواست تي ٻڌڻي دوران ريمارڪس، چيائين 22 منزل عمارت ٺهي وئي آهي پر اوهان وٽ رسيدون ناهن. عدالت درخواست گذار کي بلڊنگ جي ڪمرشلائيزيشن جي مد ۾ ادائيگي جو رڪارڊ پيش ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. پاڪستان جي ٽن ڏينهن جي سرڪاري دوري تي اڄ اسلام آباد پهتل ايران جي صدر ابراهيم رئيسي ۽ وزيراعظم شهباز شريف ۾ ملاقات، ٻنهي ملڪن جي لاڳاپن ۽ گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ، ٻنهي اڳواڻن دهشتگردي جي خاتمي لاء گڏيل ڪوششن تي اتفاق ڪيو، ايراني صدر ابراهيم رئيسي کي وزيراعظم هائوس پهچڻ تي گارڊ آف آنر پيش ڪيو ويو، وزيراعظم هائوس ۾ پاڪستان ۽ ايران وچ ۾ مختلف شعبن ۾ سهڪار وڌائڻ جي اٺ معاهدن ۽ مفاهمتي يادداشت نامن تي صحيحون. وزيراعظم شهباز شريف چيو آهي ته ايراني صدر ابراهيم رئيسي جو پاڪستان جو دورو اسان لاء اعزاز آهي، ايران جي صدر ۽ ايراني وفد کي ڀليڪار چئون ٿا، ايران سان اسان جا ڀائپي وارا واسطا آهن. وزيراعظم هائوس ۾ ايران ۽ پاڪستان وچ ۾ معاهدن ۽ مفاهمتي يادداشت نامن تي صحيحن واري تقريب ۾ خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته ايراني صدر جي هن دوري سان ٻنهي ملڪن جا لاڳاپا وڌيڪ مضبوط ٿيندا، موقعو مليو ته پاڪستان ۽ ايران جي دوستي کي اوچائين تي وٺي وينداسين. ايراني صدر ابراهيم رئيسي چيو آهي ته پاڪستان جي سرزمين اسان لاء احترام لائق آهي، ايران جي سپريم ليڊر طرفان پاڪستاني قوم کي سلام پيش ڪريان ٿو، غزه ۾ جاري اسرائيل جي ظلم ۽ فلسطينين جي نسل ڪشي تي پاڪستان جي موقف کي قدر جي نگاهه سان ڏسون ٿا. وزيراعظم هائوس اسلام آباد ۾ وزيراعظم شهباز شريف سان گڏ پريس ڪانفرنس ڪندي ايران جي صدر ابراهيم رئيسي چيو ته فلسطين ۾ جاري اسرائيلي جارحيت جو خاتمو ضروري آهي. غزه ۾ اسرائيل جي بربريت خلاف پاڪستاني عوام جو ردعمل واکاڻ جوڳو آهي، غزه جي عوام کي سندن حق ۽ انصاف ضرور ملندو. پاڪستان جي ٽن ڏينهن جي سرڪاري دوري تي پهتل ايران جو صدر ابراهيم رئيسي، صدر مملڪت آصف علي زرداري، سينيٽ چيئرمين سيد يوسف رضا گيلاني، قومي اسيمبلي جي اسپيڪر سردار اياز صادق سان به ملاقات ڪندو. ايراني صدر ابراهيم رئيسي ۽ ڪراچي ۽ لاهور جو به دورو ڪندو. صدر ابراهيم رئيسي سان گڏ سندس گهرواري ايراني خاتون اول، ايراني پرڏيهي وزير، ڪابينا ميمبر ۽ واپاري به پاڪستان جي دوري تي پهتل. سنڌ جي وڏي وزير مراد علي شاهه جي صدارت هيٺ ايپڪس ڪميٽي جو ٽيهون اجلاس، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ، گهرو وزير ضياء الحسن لنجار، ميئر ڪراچي مرتضيٰ وهاب، ڪور ڪمانڊر ڪراچي ۽ ڊي جي رينجرز شريڪ. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته سنڌ حڪومت صوبي مان هر صورت ۾ دهشتگردي ۽ ڊرگ مافيا جو خاتمو چاهي ٿي، ڪراچي ۾ اسٽريٽ ڪرائيم ۽ ڪچي مان ڌاڙيلن جي خاتمي لاء آپريشن ڪري رهيا آهيون، حڪومت صوبي ۾ اڳ به امن بحال ڪرايو، هاڻي به امن بحال ڪرائي ڏيکاريندي. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته پاڪستان تحريڪ انصاف ملڪ دشمن پارٽي بڻجي چڪي آهي، ملڪ خلاف سازش ڪئي پئي وڃي، پي ٽي آء باني ادارن کي بليڪ ميل ڪري رهيو آهي. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو ته پي ٽي آء نوجوان نسل جي ذهنن ۾ زهر ڀري ڇڏيو آهي، صدر آصف علي زرداري جي تقرير دوران پي ٽي آء جو رويو مذمت جوڳو هو، سنڌ حڪومت صحافي برادري جا جائز مطالبا پورا ڪندي. پاڪستان اسٽاڪ ايڪسچينج 100 انڊيڪس تاريخ ۾ پهريون ڀيرو 71,000 جي حد پار ڪري ويو. هڪ موقعي تي 100 انڊيڪس 717 پوائنٽس جي اضافي سان 71,627 جي حد پار ڪري تاريخ تاريخي واپار ڪيو. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪيترن ئي ڏينهن کان ڪاروبار هاڪاري رهيو. اسٽاڪ ايڪسچينج ۾ 100 انڊيڪس روزانو نوان رڪارڊ قائم ڪرڻ لڳو. خيرپور ڀرسان چلهه مان چڻگ اٿڻ سبب ست گهرن کي باهه، ڳوٺاڻو سڙي فوت، ڳوٺ شاهه مراد ڪٽوهر ۾ چلهه مان چڻگ اٿڻ ڪري ستن گهرن کي باهه وڪوڙي وئي، جنهن سبب هڪ ڳوٺاڻو شاهه مراد ڪٽوهر سڙي دم ڏنو. باهه لڳڻ سبب علي اڪبر، غلام حيدر، اصغر علي ڪٽوهر ۽ ٻين پورهيتن جا گهر مڪمل طور سڙي رک ٿي ويا. متاثرن پاران اعليٰ اختيارين سميت سرندي وارن کي واهر جي اپيل. پنوعاقل ۽ خانپور مهر ڀرسان جهيڙن ۽ فائرنگ جي واقعن ۾ ٻه نوجوان مارجي ويا. پنوعاقل ۾ ڪچي جي رضا ڳوٺ ڀرسان مهر ۽ جتوئي برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙي دوران فائرنگ جي نتيجي ۾ نوجوان حسين جهنگو مارجي ويو. خانپور مهر جي ڳوٺ ٻانهون گڏاڻي ڀرسان زمين جي مالڪي تان پتافي ۽ گڏاڻي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ نوجوان وڪيل پتافي مارجي ويو. ۽ موري ويجهو سنڌو درياهه مان نوجوان جو لاش هٿ آيو، ڪورائي ٿاڻي جي حد دادو مورو پل وٽان سنڌو درياهه مان نوجوان جو لاش هٿ آيو، علائقي واسين جي اطلاع تي پوليس پهچي لاش کڻائي اسپتال منتقل ڪيو، فوتي نوجوان جي سڃاڻپ نه ٿي سگهي.